Bonjour tout le monde et bienvenue sur ma chaîne, j'espère que vous allez bien. Aujourd'hui, je viens partager avec vous la crème égyptienne magique, la crème des stars. Cette crème qui est sortie, ça fait 3 ans et demi maintenant que tout le monde s'est arraché. Cette vidéo, je l'ai faite, ça fait 4 mois maintenant, mais je voulais pas la poster tant que je l'ai pas essayé d'utiliser sur moi pour vous donner mon avis personnel. Alors, si cette vidéo ou cette crème vous intéresse, restez avec moi. السلام عليكم، مرحبا بكم في القناة. نتمنى تكونوا بخير وعلى خير. اليوم جيت نتقاسم معكم الكريمه المصريه الساحره اللي خرجت واحد 3 سنين ونص. هذه كريمه ديال المشاهير اللي كاع المشاهير كيستعملوها. كريمه اللي صايبتها انا في الدار. صراحه هذا الفيديو صايبتها واحد 4 شهور هذه، ولكن مبغيتش نبوستيها حتى نجربها على راسي باش نعطيكم رايي فيها بكل صراحه. اذا كانت هذه الكريمه كتهمكم ولا هذه الوصفه كتهمكم بقاو معايا. Ingrédients, comme vous le voyez, c'est que des ingrédients ou des produits de la ruche à part l'huile d'olive. Alors, il va nous falloir 22 g de cire d'abeille, 80 g de l'huile d'olive, une demi-cuillère à soupe de pollen moulu, 5 g de miel et une demi-cuillère à soupe de propolis ou de l'extrait de propolis. Moi, c'est de la propolis pure. Et 2,5 g de la gelée royale. Bien sûr, avant de commencer, comme d'habitude, il faut toujours désinfecter vos produits avant de commencer votre préparation. بالنسبه للمقادير كما غادي تلاحظوا مقادير كلهم ديال خليط النحل ما عدا زيت الزيتون بطبيعه الحال. غادي خصني شمع النحل واحد 22 غرام من شمع النحل اولا الصيغ ديال النحل، 80 غرام ديال زيت الزيتون، نص معلقه كبيره ديال حبوب اللقاح او البولين مطحون، 5 غرام ديال العسل، نص معلقه كبيره ديال بروبوليز او دنج النحل لا بروبوليس او ليكستري ديال البروبوليس، وغادي خصني واحد 2.5 غرام من غذاء الملكات لا جولي رويال. بطبيعه الحال كاع المواد اللي غادي نخدموا بها خصها تكون معقمه بلا الكول. عاد غادي نبداو نصايبوا في هذه الكريمه. La première chose que je vais faire, c'est de préparer un bain-marie, car je vais fondre la cire, la propolis et l'huile d'olive dedans, tranquille, à feu doux, comme vous le voyez. اول حاجه غادي نديرها اولا غادي نبدا بها هو غادي نحاول ندوب هذيك لا سيغ ديالي او شمع النحل مع زيت العود مع دنج النحل او لا بروبوليس. غادي نحاول ندوبهم غير بشويه بحمام مائي. Vous voyez, quand on regarde bien la composition de cette crème, on trouve que des ingrédients très reconnus pour leurs propriétés nourrissantes. كما كتلاحظوا ملي كنشوفوا المركبات ديال هاد الكريمه كنلقاو بان كلها مركبات 100% طبيعيه، وخصوصا انها مغذيه للبشره. البشره يعني كنقصد بها البشره كامله، سواء الوجه سواء الجسم كامل. Hors feu, je vais rajouter les ingrédients qui me restent, le miel, le pollen et la gelée royale. وهنايا منين دابت ليا داك البولين مزيان غادي نحيد هذاك الصحن ديالي من عافيه، وغادي نزيد عليه المواد او المقادير الاخرى اللي بقات عندي، منهم العسل، منهم لو بولين او حبوب اللقاح، وغادي نزيد من بعد غذاء الملكات او لا جولي رويال. Il faut bien mélanger la totalité des produits ou des ingrédients. Comme vous le voyez, il faut bien mélanger. كما كتلاحظوا خصنا نحركو مزيان باش العناصر كامله تنسجم مع بعضها. Et après, je vais passer ma préparation dans une passoire très fine avant de la transvaser dans des petits pots que je vais laisser tiédir de côté. ومن بعد غادي نحاول نصفي هذا الخليط ديالي في واحد الكاسرونه بواحد الصفايه اللي يكونوا يعني العيون ديالها رقاق صغارين، ومن بعد غادي نديرهم في هاد لي بو كما كتلاحظوا.
وغادي نخليهم جانبا من حرارة المطبخ حتى يبردوا. Vous prenez juste une petite quantité de ce baume, vous la réchauffez un petit peu dans vos mains jusqu'à ce qu'elle devienne une huile et vous l'appliquez sur tout votre corps. Pour le visage, je vous conseille de l'appliquer juste le soir parce que je trouve que quand on la met le matin comme crème de jour, elle laisse un film gras. Comme il y a de l'huile d'olive, vous allez me dire c'est normal. Mais sinon, ça peut s'utiliser pour les lèvres, les mains, le corps, les coudes, toutes les zones sèches. C'est vraiment une vraie merveille. Et pour le résultat de cette crème ou de ce baume, vous allez avoir une peau très hydratée, douce et radieuse. Moi, j'ai beaucoup aimé. Je l'utilise jusqu'à maintenant tous les soirs sur mon visage. Et voilà, la recette d'aujourd'hui est terminée. J'espère qu'elle vous a plu, que vous allez l'essayer, que vous laissez-moi vos commentaires. N'oubliez pas de vous abonner à ma chaîne si ce n'est pas encore fait pour recevoir toutes mes vidéos et partager la vidéo. Et je vous dis à la prochaine. كيفاش نستعملوا هاد الكريمه، هاد الكريم ولا هاد لو بوم هذا؟ كناخذوا غير واحد شويه، انا ما كنحتفظ بها صراحه في الثلاجه. كناخذوا غير شويه كنوضعوه وسط يدينا كنحكوه هكا حتى كتولي زيت، وكنديروها على الجسم ديالنا كامل الا بغينا. انا كنديرها غير على الوجه ديالي. النصيحه اللي نقدر نعطيكم ان على الوجه ديروها غير في الليل، لان الا درتوها الصباح وعشيه في العشيه ماشي مشكل، يعني في الليل ملي تنعسوا ديروها، ولكن في النهار لقيت بان ملي كتستعمليها كتخلي لك الوجه ديالك يعني شويه دهني، مع فيها زيت العود كيبقى شويه الوجه دهني. الوغ انا وليت كنديرها غير في الليل، من الليل وما كنديرهاش للجسم ديالي كامل، مالغا انها تقدري ديريها للجسم ديالك كامل. في كاين تشققات، في كاين يعني جسم ناشف تقدريها ديري ليه كامل، ولكن كما كتلاحظوا المقادير كلها اللي فيها مقادير اللي هما غاليه، يعني ماشي شي حاجه نقدروا نضيعوها على الجسم ديالنا كامل. الوجه صراحه كتعطي واحد النتيجه اللي هي هائله، مغذيه مزيان للبشره، كتغذي البشره مزيان، كتعطيها واحد الاشراقه. حاولوا تجربوا هاد الكريمه، حاولوا تلقاو يعني المقادير تقدروا تشوفوهم في الانترنت. هكا كيكون الفيديو ديالنا ولا كتكون الفيديو ديالنا ديال اليوم انتهت. كنتمنى انها تكون نالت اعجابكم، غادي تجربوها. حاولوا تبارطاجيو لا فيديو مع الاحباب ديالكم، وتخليوا لي لايك، ولا كنتو غير دو باساج يعني شاركوا في القناه ديالي باش يوصلكم كل جديد. ونقول لكم الى الفرصه المقبله بحول الله.